ڳالھ سݨ۔ کیا ڳالھ تیری سݨاں؟ تیرے کوں شادی کریندا یا کوئی نہ؟ کیا شادی، شادی نہیں کرݨی؟ پاڳل تاں نہیں تھی ڳئی؟ پاڳل تاں پاڳل تھی، توں میکوں ݙس، میں شادی کریندا یا کوئی نہ؟ اچھا، اے ڳالھ تاں میں نہیں کریندا شادی۔ حیدر، ݙیکھ حیدر، میں تیری معصوم چھوہر آئی ہاں، توں شادی نہ کریسیں تاں میں کیندے ویساں؟ نہیں کریندا میں شادی۔ جیڑھے ویلے توں اپݨے ماء پیو، رشتہ داریں دی نہیں بݨی، بھیݨیں بھراویں دی نہیں بݨی، تے میݙے نال کیا وفا کریسیں؟ تیں میکوں برباد کر ݙتا ای۔ ہݨ میکوں اے ݙس کہ ہݨ کتھے ویساں؟ اے ڳالھ توں اوں ٹائم سوچیں جیڑھلے گھر چھڑیندی پئی ہاویں۔ ہاں ڈپٹی صاحب، کیا حال چال ہے تہاݙے؟ ٹھیک ہو؟ او ساݙے اللہ وسائے دا کیا بݨیا؟ ریکویسٹ کیتی ہاسے تہاکوں، انہاں دا کم کر ݙیو، کر ݙیو یار۔ او خیر تے ہے سردار، کیا ہے، کیا تھی ڳئے؟ بس، بس سئیں، ایں جیوݨ توں بہتر مر ونڄݨ ہے۔ اے کیا ہے سردار؟ عباس، میݙے کول ہݨ برداشت نہیں تھیندا۔ اوئے خیر ہے سردار پتر، اللہ خیر کریسی۔ تے زندگی موت میݙے اللہ دے ہتھ وچ ہے۔ حالات نال مقابلہ کر، حالات نال۔ کیا مقابلہ کراں عباس سئیں، کیا مقابلہ کراں؟ ٻاہروں نکلداں، بندے بندے دیاں ڳالھیں سݨݨیاں پوندن۔ اڄ او بندے ڳالھیں کرن جنہیں دے اساں فیصلے کریندے ہاسے، اور ہر بندے دیاں ڳالھیں میݙے دل دے وچ سوراخ کر کے نکلدن۔ کیا میں انسان کائنی؟ میݙے اندر کتا کائنی؟ میکوں لوک رعایت کرن، میکوں کہیں سݨے کوئی نہ۔ میں وی ٻاہروں طعنے جھل کے آنداں، میکوں وی لوک ڳالھیں کرن، میں وی برداشت کیتی ٻیٹھاں۔ بزدل نہ بݨ سردار، بزدل نہ بݨ۔ جیڑھا اے ساݙے نال ظلم کر ڳئے، اوکوں ڳول، اوکوں ڳول کے ایجھا سبق سکھا، ایجھا سبق سکھا کہ انہیں آوݨ والے ست نسلاں جا۔ کون ہے تساں؟ کون ہے تساں؟ لڳدے پچھاݨی کونی پئی۔ کوڑے پتہ لڳ ڳیا۔ کیا چاہندے ہو تساں؟ کیوں آئے؟ کوݨ ہے توں؟ ݙر نہ، پریشان نہ تھی۔ اے ݙس توں کوݨ ہیں تے کیوں پریشان ہیں؟ پریشان نہ تھی، جیڑھا تھی ڳیا اوکوں بھل ونڄ، آ میݙے نال۔